السلام علیکم دوستو، فرحان گل تہاݙا ہوسٹ تہاݙی خدمت وچ حاضر۔ اڄ ایں حوالے نال تہاݙے نال حاضری پئے لویندے ہیں، چونکہ ٹبی دے وچ کجھ ایجھے واقعات تھیندے پئن، جیڑھے کہ عام عوام دے مفاد وچ کائنی، انہیں دی جان و مال کوں خطرہ ہے۔ تاں ایں حوالے نال ہک واقعہ ٹبی دے وچ تھئے۔ تے اے نوجوان میرے نال موجود ہن، اے سٹوڈنٹ ہن، بی فارمیسی کریندے پئن، ضیاء اللہ ناں ہے، انہیں دے نال اے واقعہ تھئے۔ تاں بہتر ایویں انہیں دی زبانی سݨوں، تاں انہیں کن پچھدے ہیں۔ ضیاء اللہ، تہاݙے نال رات جیڑھا واقعہ تھئے، او کیڑھے حوالے نال تھئے، کتھاں تھئے تے کیا بݨیا ہے؟ اے سب کوں ایویں تھوڑی جئی ڈیٹیل ݙسیسو ایندی۔ جی، رات سئیں تقریباً 11 the time ہے۔ تے ہک مجبوری پئے ڳئی، مریض ہے میرے کٹھے، ساݙا مزیرا ہے، رفیق ناں ہے اوندا۔ تے اوکوں اتھاں ٹبی گھن آئے، دوائی شوائی کیتے سے۔ تے ولا اوکوں میں ونڄݨا پچاوݨ گھر۔ اوندا گھر ہے وستی منگلے دے نال۔ جی۔ تے تقریباً 11 گھنٹے ٹائم ٹپ ڳئے، تے اوں میکوں جو گھر پچاوا، ماموں آکھے گھر پچی یا پہ لڳا وا۔ اڳے جے میں عام روٹین ہی ویندے رقبے تے، تے اڳے ودے رہندے 11، 12، 1 بجے تک کم دے، او کم اگر ہوئے تاں۔ تے میں ڳیا پچاوݨ تے مطلب واپسی تے ویلے پچا کے جیڑھے اے اجن والا فارم ٹپ آیا پل کولو۔ تے میں ہک ہتھ موبائل 35 ڈسٹرکٹ تے؟ ہاں، 35 ڈسٹرکٹ تے۔ جی۔ تے میں موبائل تے میچ ݙیہدا ودا میں۔ تے میکوں پتہ کائنی جو اتھاں کوئی کھڑے تھیا یا پچھوں کوئی آئے۔ تے اچانک ہی میرے کولوں نال ہی ہونڈے تے موٹر سائیکل ہے، ہونڈا ہے موٹر سائیکل، ݙو بندے ہن۔ تے آ کے میرے نال رک ڳئے، لائٹ بند کیتی ودن۔ تے میکوں آکھے نے کھڑ تھی نہ تاں مار کے تے سمار۔ تے ݙوہیں رومال ٻدھی ودن، منہ لکائی ودن، پچھلے کنے پستول وی پیا۔ تے اچھا انہیں میں کہ موٹر سائیکل گھن گھنو تے میکوں چھوڑ ݙیو۔ او میرے اڳوں جوں ہی بریک لاوݨ لڳن، میں موٹر سائیکل پہلے سلو کر گھدے، سلو کر کے جوں ہی انہیں بریک لائی، میں والا موٹر سائیکل سپیڈ ݙتی جا، تے نال ریت ہئی، تے میں ݙوہیں والا پیر گھلن چا۔ موٹر سائیکل کوں وی ریت ہی ٹورے تے اپݨے پیر وی گھلݨ آ ڳیا تاکہ دھوڑ تھیوے، مل نہ سڳن میکوں۔ میں پچھے زبردست۔ پیر ٹکیندا جیڑھے مین روڈ تے جاݨا ہے، پچھے والا میں اݙے تے لڳا آیا، تے اوندے بعد میں کوئی پتہ کائنی کتھاں ڳئے، کیݙے ہن، کوئی پتہ کائنی دا۔ دوستو، تساں انہیں دا موقف سݨدے پئے ہاوے۔ اے کہیں مریض دے کٹھے انہیں بحالت مجبوری، چونکہ رات the time آ، تے مریض واسطے اے انہیں سفر کیتے، اوں مریض the medicine the issue آ، تھوڑا جئی ایمرجنسی آئی، ایں وجہ کن رات دے لیٹ ٹائم we اے انہیں تے ڳئن۔ تے ڳالھ اے ہے سر کہ عوام کوں اگر کوئی رات دے ٹائم کوئی کم پئے ونڄے تاں کیا او صبح ہووݨ دا انتظار کرے، اوں مریض کوں جھلے؟ کجھ لوگ انہیں کن سوال پئے کریندے ہن کہ تساں ایں ٹائم کیا کریندے پئے ہاوے؟ بھائی ہوݨی اپݨا موقف ݙتی ٻیٹھن۔ تے ݙوجھی میݙی ریکویسٹ اے ہے بھراویں کن کہ ہک مدعی ہوندے جیندے نال ظلم تھیندا پیا رہندے، تساں پولیس والا کم نہ کرو، انہیں ایویں ہمیشہ کیتے کہ جیڑھا مدعی ہوندے اوں دے ٻکیں پئے ویندن۔ تاں بہتر ایویں ہے کہ اے معاملے کوں سیریس گھنو۔ کل ݙو ٻئے دوست وی ساݙے انہیں بندیاں کوں ݙیکھ چکے ہن، اے 35 ڈسٹرکٹ دے اتے موجود ہن، اے ہک گینگ ہے تے اے اپݨے وارداتیں کوں مکمل کرݨ دی کوشش اچ ودن تھئے۔ عوام الناس کن وی گزارش ہے، تھوڑا جیہاں محتاط رہو۔ کل وی ݙو بندے میں وی ݙٹھے، اوندے علاوہ چڑکی دے وچ عاشق حسین صاحب ہن، انہیں دیاں وی چھی ٻکریاں چوری تھی ڳئن۔ تاں اساں اے درخواست کریسوں، ساݙی جیڑھی انتظامیہ ہے، جیڑھے ساݙے ایں علاقے دے انتظامی امور دے مالک ہن، جیڑھے ساݙے پولیس اہلکاران ہن، انہیں کن اے اساں مطالبہ کریسوں کہ سر مہربانی کرو، تھوڑا جیہاں تہاݙی ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترائے ݙینہہ کن کوئی ہک گشت وی انہیں لوکیں کوں خوف زدہ کریسی۔ بہتر ایویں ہے کہ ہوٹل تے ٻیٹھے ہوئے مزدوریں کوں خوف زدہ کرݨ دی نسبت جناب ہوݨی اگر عوام دے فائدے دے واسطے چلن تاں اساں زیادہ خوشی محسوس کریسوں۔ ساݙی درخواست ہے تہاݙے کن کہ انہیں معاملات تے توجہ ݙتی ونڄے۔ چوری دیاں وارداتاں ودھدیاں پئن، ڈکیت ودھدے پئن، انہیں مسائل کوں کور کرݨ سر تہاݙا کم ہے۔ اساں تہاݙے کن درخواست کریندے ہیں کہ اپݨے ایں کم تے توجہ ݙیو۔ والسلام دوستو، انشاءاللہ وت اڳلی خبر دے نال ولا حاضر تھیسوں۔